وفاقی حکومت کی جانب سے بلوچستان سے منسلک پاک ایران بارڈر کی بندش کے فیصلے کے خلاف نیشنل پارٹی کی جانب سے احتجاجی ریلی نکالی گئی اور تربت پریس کلب کے سامنے احتجاجی جلسہ عام کا انعقاد کیا گیا۔ جلسے میں پاک ایران بارڈر سے منسلک کاروباری افراد سمیت نیشنل پارٹی کے کارکنان سینکڑوں کی تعداد میں موجود تھے۔ جلسے کے آرگنائزر اور نیشنل پارٹی کے مرکزی سیکرٹری میر جان محمد بلیدی نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ کہ زندگی ءِ گزر بسر ءِ کاروبار ءِ واحد ذریعہ ایں۔ و پیشا انگا بہتر بوتا، پرچا ورگی چیز و سامان ہم اتکا۔ نوں و ایشی کہ صرف تیل ایں، و ما سرپدیں تیلا چہ ہم بازیں ضرورت مردمانی پورا بوگا آں۔ اگر اے بند بی تو ما سرپد بیں یک مزنیں تعدادیا مخلوق بے روزگار بی۔ اے اگاں واقعی غیر قانونی کارے بوتیں، گڑا آئی جی ایف سی آ و بایدیں کمشنر و ڈپٹی کمشنر گوادر، تربت و پنجگور ہم مکتیں۔ ایشاں باقاعدہ برزے وفاقی و صوبائی حکومت ءِ تعاون و مدد ءَ چہ اے سلسلہ بوتا۔ نوں ایشی ءَ را بند کنگ ما سمجھیں باز مزنیں زیادتی یے۔ ہما وڑا کہ کاروبار بوتا، پرچا اے کاروبار ءَ اے وہدا 15 چہ 20 لکھ مردم ہستیں متاثر بوگا۔ دا بلوچستان ءَ کہ فیڈرل گورنمنٹ ءَ نشتا نا، آنی بلوچستان ءِ کوارنیں حکومت ءَ گوں مزنیں ٹسلے ءَ۔ و آئینی ذہن ہمیشے کہ اے کاروبار ءِ توکا مزنیں دزی یے کہ کنگ بوتا، آئی توکا ساری ءَ سیاستدان و اے مخلوق بوتگاں۔ آ شاید وتی ہما سیاسی انتقام ءِ خاطرا آ بلوچ ءَ را و مخلوق ءَ را مشکل ءِ توکا مان کنگا۔ آئینا باید اشے کہ آ وتی معاملاتاں وتی وڑا بچاراں و غریبانی مسکینانی مسئلہ ءَ را ہما وڑا بچاراں۔ جلسے میں نیشنل پارٹی کے سینیٹر کہدہ اکرم دشتی، ضلعی صدر مشکور انور، مولانا ہدایت الرحمان، خالد ولید سیفی، چیئرمین بوہیر صالح سمیت دیگر نے شرکت کی۔ وش نیوز، کیچ۔